شیخ صاحب دیکھیے سوال ہے اچھا شیخ صاحب یہ سوال اس نے اگر کہ نماز وانا کے بعد آئیر خیال بیتے ہیں کہ جو اس سے منی گود صاف نہ بوتگا تو آئیے جو اس سے طریقہ چاہیے نماز پر دوبارہ وانی تھے جی اگر ایک مردم مثلا صحیح نہ ہے کہ منی گود پلید تھا جی نماز وان تو خلاص کو نماز آچی بعد رندہ سرپد بو دیرتے کہ منی گودانا پلیتی بر جی اسے نماز بودتش یا نماز بیرہ دیگ نلوٹی پرچہ حدیث ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام نماز وانی لگائے جماعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم گون چمپل نماز وانی لگایا صحابہ کرام ہم پشتا چمپل پاداتا پیغمبر صلی اللہ علیہ وسلم نماز درمیانہ وتی چمپل کشت و چپین کشایر کتا صحابہ کرام رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیروکار و ہماری رندگیری کنو کا آہن دی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی چمپل کشتان تو آہن ہم وتی چمپل کشتان تو ایر کتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائن ما حملکم علی القاء نعالکم کہ شمارا پرچہ وتی چمپل کشتان پا کجام سببا فرمانت یا رسول اللہ ما ترا دیتا تو وتی چمپل کشتگا پم شما وتی کشتگا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائت منا جبریل نماز تا حال داتا کہ تی چمپلم پلیتی ور پم شما کشتگا چدارچہ ہمیں معلوم بو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوبارہ نماز نوک شروع نہ کو آٹھے ماہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چمپل پادا بودتگا نمازی ونتا نمازی بلکہ بیرہ ندا دیما رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقت نماز پورا کو اگر یکی بوکشی گود پلیتی حالتا نماز نبی اڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم توبہ نعوذ باللہ مردان گوشت کن کہ نماز نبودتا ابداً نا اگر نماز مبودتے تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز دوبارہ نوک شروع کو پرچہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم زانت نماز درمیانہ کہ منی چمپل پلیتا جبریل وحی کو تو پیغمبر صلی اللہ علیہ وسلم انگتا نماز نہ پروشت بلکہ چمپلی کشی تو ایر کو تھا وہ تے نماز پورا کو اور دومی اگر ہمیں وڑا یک مردم یا زانت کے منی گود پلید تا گوشت پدا بدل اشکانا بلے نماز ٹیمہ بیحال بو دز نمازی گوشو نمازی کو تو ختم کو رندہ حیالی کو اے منی گود پلید بودتا گا اسی ہم نماز بودتا وہ تے نماز بیرہ مدہ انچو اللہ رب العالمین بیان فرمانی ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطأنا اے اللہ مارا مگر اگر ما بیحال بودتے یا چما ردی بو تو اللہ رب العالمین بیان فرمائند قد فعلت مہنچو کتا یعنی میں شمارا پا بیحالی و ردی جست نہ کنا یعنی یک مردم بیحالی و ردی نماز وان تو رندہ حیالی کو منی گود پریتا بلے جندی پاک و صاحب بود از نمازی بو آدھگی درستین شروط پورا بودتا اسی ہم نماز بھی اور سیمی ہمیں وڑا گا یک مردم یا نماز تہا حیال کو کہ منی مثلا یک گودی چیزیں پلیتے آئی کشک امکان بو نماز تہا کشتی کن جو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز تہا ہوتی چمپل کشتا مثلا من نماز آتا من زانت نماز تہا منی کلاه پلیتے من نماز تہا نماز مپروشا کلاه بکشا ایر بکنا یا من زانت واسکٹ من گورائیں ای پلیتے من شیع نماز تہا کشت کنا اشیاء بکشا سیدہ ایر بکنا و تے نماز بوانا ہنچو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز تہا چمپل کشتا بلے ہاں اگر تی پشک پلیت بو تی بنین پلیت بو تو کشت نکنے گڑت را نماز پروشگی اور وہ تی گود بدل کنگی سر نوک نماز شروع کنگی جزاک اللہ خیر